ولایت کی کلی ڈھونڈ رہے ہو، جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو۔ بیٹھے والی آلے، ہݨ ایندے اچ میرا قصور کائی نہیں۔ او بھرا جو ہے آہدا بانی ہے، بانی ہے، تے بندہ کے کرے؟ ہݨ بانی بݨ بݨ کے ممبر تے ٻہہ ٻہہ کے بندے دا منہ ہی تے مکری دو ویندا۔ توجہ میں رکھنی ہے، کھاروں میں ولایت کی کلی، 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 علی، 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 پچھلے ہو، علی، جیڑھے ٻاہر کھلوتے، علی، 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 کھاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو، جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو، جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو۔ آہدا پیا، ملنا ہے اگر اس سے تو معراج پہ جاؤ، تم لوگ کتابوں میں علی سیدھا کر دو، جلدی کر۔ تہاݙی کیا بات ہے۔ امام زمانہ، امام زمانہ۔ میری کے مجال ہے کہ میں قاضی صاحب دی موجودگی اچ قصیدہ پڑھاں۔ اے تاں انجے سمجھو، انجے پورا جیویں سمجھیندے پئے ہو بھئی، انہاں دی موجودگی اچ کیویں قصیدہ پڑھ سڳیندا ہے؟ چلو جی، اینے کیونکہ سوزی ذاکر ہاں، سارے بھائی ٻیٹھن، محسن بھائی، تنویر بھائی ہن۔ چلو، اے دعا کریسن، بابا سلیم شاہ جی آ ڳئے، اے دعا چا کریسن، تے ہکو شعر پڑھیے چا قصیدے دا؟ پڑھیے چا؟ اچھا، اے بابے ہوراں جو پھوڑی وچھائی ہے قلندر بھائی، تے اے بندے تہاتوں ہی پچھدے ہوسن بھئی، اے جو دھنداں چڑھیاں کھلیاں نے۔ او باوا، پالا شالا کائے نہیں، اے دھواں جیہا بنے آندا تراہ کڈھی کھڑا۔ ہاں جو اے ہر بلا بند اے، سکول، کالج، یونیورسٹیاں، سرکاری ادارے سارے بند ہن۔ تے تہاتوں پچھسن، باوا توں کدے ویندا پیا؟ تے تساں آکھسو مجلس تے ویندے پئے۔ او آکھسن کمال ہے، تینوں مجلس چوں ڈھہیندی کئی شے؟ بھئی ایڈا خراب حالات، موسم خراب، تے کدے پیا وینا؟ تے میں آکھیا، اے مجلس، اے فرش عزا انجے نہیں وچھ ویندا۔ میں جیڑھی جواب ݙتا جیڑھی ڳل دا، او جناب نوں سݨاواں چا۔ صلوات پڑھو، میں جناب نوں قصیدہ سݨاواں۔ اے پچھلے پڑھوا چا جو امدی وے تاں، اللہم۔ اوئے مولا حسنین کی کریمی ہے یہ جو مومن یہاں پہ آتے ہیں۔ شاباش، شاباش، وسدے رہو، آباد رہو۔ اڳلی ڳل وݙی ہے، مولا حسنین کی کریمی ہے یہ جو مومن یہاں پہ آتے ہیں۔ مولا حسنین کی کریمی بابا تھوڑا جیہا کھولے یار، میرا میں یہ جو مومن تہاݙی شان ݙسݨا چاہنا کہ تساں انجے لے آ ویندے۔ تہانوں کتھوں اجازت ملدی ہے، اے ݙسݨا۔ کی کریمی ہے۔ ہوئے۔ شعر ہکے دا وعدہ کیتا تے ہکو پڑھنے آئے۔ ماتمی دے واسطے تے باؤ ساؤنڈ والا تھوڑا جیہا کھولیا، میرا تاں ساہ پیا چھکیندے۔ ماتمی دی شان ݙسݨا چاہنا۔ میں کہ توں جیݙے بم دھماکے کر لا، ماتمی تاں اوکا نہیں ڈردا۔ سارے ماتمی ٻیٹھے، میں آپ حلقے دا ماتمی، قلندر بھرا حلقے دا ماتمی، ماتمی پہلے ذاکر بعد وچ۔ میں کہیا میں تینوں ݙساں، پچھدے جو ہن بھئی ماتم کریندے ہو تاں ڈھیندا کے؟ میں کہیا میں تینوں ݙساں ماتم کیوں کریندے ہیں؟ تے ملدا کہ سچ آوݨا ہے۔ توجہ میں طرف تے توجہ نال شعر سماعت کرݨا ہے۔ کون روکے گا حق کو ماتم سے؟ میرے سر پہ علم کا سایہ۔ ہتھ اچے۔ ماتمی کدھر ٹر ڳئے ہو؟ شاباش، شاباش۔ کیا، اوئے ہوئے ہوئے ہوئے، دعا مل ڳئی ہے، دعا مل ڳئی۔ ایندا مطلب ہے ٹھیک کلام پڑھنا تے ہݨ ممبر ہی چھوڑنا چاہیدا ہے، شعر پورا سݨنا ہے۔ تے سید حق دعا جے کنی سݨاؤ بھئی۔ کون روکے گا حق کو ماتم سے، میرے سر پہ علم کا سایہ ہے۔ دے دے پرسہ ہے پاک بی بی کو، در پہ لولا نے خود بلایا ہے، کر کے ماتم حسین مولا کا، ہم تو منکر قادر جلال۔ اچھا، تے ہݨ ادھا ادھا میں آخری شعر، میں معافی منگ کے آخری شعر، زندگی دا پتہ کوئی نہیں، اڳلے سال جیڑھا ہوسی تاں او پڑھسی۔ زندگی اور وسدے رہو، آباد رہو۔ آ ہݨ ݙساواں بھئی بندے پچھن بھئی اے خرچے کتھوں آ ویندے؟ جلدی دے نال، میں بڑا ہی تریکھا جیہا ذاکر ہاں۔ میں جہانیاں پتراں بخاری سید ہاں، جیڑھا ہݨ نہ ٻولیسی، میں مائیک لا کے اڳاں لڳاوساں۔ زندگی اور وسدے رہو، آباد رہو۔ آ ݙساواں، بندے سوال کریندے نے، خرچے اخراجات کتھوں آندے نے؟ میں آکھیا، اے منگدے پندے کہیں توں نہیں۔ ہاں، اے میں آکھیا، سڑکاں تے جھنڈیاں لا کے کائی نہیں کھڑے۔ آ میں تینوں ݙساں کہ خرچہ کتھوں آندا، توں جیڑھا پریشان ہویا ودا۔ آ میں تینوں ݙساں خرچہ اخراجات کتھوں آندے، سچ آوݨا ہے۔ توجہ میں طرف تے توجہ نال شعر سماعت کرݨا ہے۔ نام حیدر کی تسبیح جاری ہے۔ در پہ آ کے سلام کرتے ہیں۔ اے غیر، فقیر شاہ، میں بندہ بھی کھا۔ کیا لینا ہم سے مولا کلام کرتے ہیں۔ سارا خرچہ نجف سے آتا ہے، آ کے فرش عزا، ہتھ اچے، علی لال قلندر۔ سدا سلامت رہیں، سدا سکھی رہیں، تشریف لاتے ہیں ذاکر علی با مداح آل محمد، ذاکر دنیا کا ابھرتا سورج، انداز فرخ، جناب مخدوم سید حسنین رضا۔